Fais-moi monter. ترى العيد يا معلم هابي. مريض اخويا. كيضحكوش هادو. بنادم مريض اخويا. C'est un fou frère. الاوليه والله c'est fou frère. والله فهمتي فخير دوبي كو دارت اللعيبه ديال انستغرام لي ريزو سوسيو بنادم فروح. شوف كونفينمون راه فروح بنادم شويه واحد قرب. كونفينمون ورمضان. ديجا دو ان نقول لك علاش ما طلعتش مع خونا. جو تكسبيكي كليرمون لا سيتواسيون دو ان. فهمتي شوف malgré tout le respect que j'ai pour la communauté LGBT بالرجوله toi-même tu sais فهمتي راك عارف شكون دي ميك غي فهمتيني شكون دي ديب شكون دي ليسبيان شكون دي بي شكون دي ترانس ماشي مشكل فهمتي سي با سا البروبليم هذاك الصاد ما نطلعش معاه راه حاجه باينه راه جو لي اكسبليكي داك لو ميك اون كيسيون ما نطلعش معاه في اللايف هادي دو ان اون فوا دو فوا تخوا فوا فاك ما ابلي 6 فوا فخير قال لي طوطو يلي مونتي قلت له شحال يلي مونتي 2 سكوند 3 سكوند قال لي مونتي والله فخير نو مي شو écoute moi je suis monté je lui dis شوف طلعت on a même pas vu ma gueule frère on a même pas vu ma gueule je suis monté j'ai dit y a pas moyen طلعت y a pas moyen Il n'y a pas moyen, c'est vu, ils ont monté un 1000, ils ont donné 1000, et tu t'es taillé. Il m'a fait, je comprends pas. Il m'a dit, en plus, il a eu. Parce que, je vais t'expliquer un truc. C'est simple, clair et net. Déjà, la nana, les gars, je vois pas pourquoi je parlais d'elle. Bon, j'ai déjà expliqué la situation. Tout le monde sait que j'y suis pour rien. Tout le monde sait que le son, il a été enregistré en août. فهمتيني فرير دابا بيناتنا دابا شوف انا ما عرفتش واش بنادم عارف علاش كنهضر المهم بنادم اللي عارف علاش كنهضر دابا غنصوركم من كيسيون سامبل وجاوبوني عادي فهمت دابا بيناتنا واش وحده شافر لها ديسك دابا المهم شوف لي شحال سلي ضارب مليون شي 20 on va vérifier attends 32 33 on va vérifier un petit truc vite fait واش بنادم جاوب على اللعيبه اللي قلت على ال جي بي تاع الساطره الدراري شكون فهمتي راه ما نقدرش نشرح لكم حياتي مع من كنريح وكذا وشكون فهمتيني وكيفاش وفهمتيني راه باين بنادم اللي قريب لي عارف التفكير اللي عندي على هذا الشيء وعارف فهمتي 32 بركه ويا اخويا خلاها ابو نايمين ماشي ابو نايمين طا كوا ابو نايمين خلاها ابو نايمين جي دي زامي غي دي بورتوغي des potos gays. هانية. Moi, c'est normal, frère, on s'en bat les couilles. Sauf tant que ça m'atteint pas, tant que ça me فهمتي وبنادم محترم راسو ترونكيل الاخر معايا ياخذ بزاف د اللعيبات وما عنديش مع ديك البساله فهمتيني ما عنديش مع ديك ليكسي ديال دير والو. Tu veux que je monte quoi 1 heure? De quoi? Gros, la chambre est assez large pour plusieurs chiennes, le torse est assez large pour plusieurs chiennes. Yassir RGT. دقيقة. هذه هي السطر ديال اليوم. شحال وصل سلاي؟ دابا بيناتنا ضحكة جاوبني بصراحة. الو. ناري دارك اش هو كتمشي لي كونيكسيون. دابا نسولك وجاوبني بصراحة. الو tu m'entends? Ouais, je t'entends. Tu m'entends là? Ouais, je t'entends. Ah mais ça bug frère. Ah là c'est bon. شوف دابا نسولك وجاوبني. دابا وحدة شفرنا لها ديسك. الديسك ضارب 41 مليون. واش غتسكت؟ حاجة باينة. هذاك ما تسكتش. انا راه يتفر انا راه بنادم يشفر لي ديسك ويضرب 41 مليون راه ماشي للحبس بهذا المعنى راه ماشي للحبس. مون لو غا جو ديكو هذه الاولى اسمعني وقتنا نهار اللي جيت وجبت لي بروف لا مقودين دير جبت سكرين لا دات واللعيبات وكل شيء امتى كنتصيفط تراك مسجل ومقاد ولي سكرين ديال لي توب لاين والقلاوي كامل داش معاهم 3000 لايك جو بوست اون فوتو دو مون كيو وما عرفت شنو بدا صافي ولا زاد الموضوع صاحبي ويا صاحبي مي فريرو واش كو جو دير Donc, je vais pas me casser les couilles avec une nana qui a fait la teinte à Bali ou je sais pas quoi. Je sais pas qu'est-ce qu'il fait de sa vie, frère.
فهمتي gros, on n'a pas le même niveau. Je lui ai clairement Le dit. niveau, on n'a pas le même niveau. Je lui ai clairement dit, l'histoire elle date d'un an. On n'a même pas parlé de ça, on en a parlé. Je sais même pas pourquoi on en reparle encore. Si c'est pour du bad Voilà, frère, buzz. c'était l'année Si c'est dernière, on pour en du parle bad encore, buzz putain. ou autre. Fais chier. Je m'en bats les couilles. Là, je lui dis, l'histoire date d'un an. Toto, il vit sa vie, il s'en bat les couilles. Il a préparé son album, il prépare une Mais c'est une mixtape. salope, même l'autre, c'est une salope, frère. Elle a même pas les couilles Il vit, elle a même pas les couilles de monter dans un live ou un truc, ou la il, même laisser les DM. il vit. Parce que frère, وانا نقول لك البلان المقود، انا عاود نشرح للبنادم قاعد العباد، سي ديك باد دونز تزبي باش بنادم يفهم شويه القضيه، moi je suis parti lui parler frère. Ouais, ouais, je Quand sais, elle a je suis commencé cool. à dire ah ouais هادي l'autre il achète des likes ou كذا، je sais Je pas suis au quoi. courant. Je suis parti lui parler gentiment, tu vois un peu. Ouais, je suis au courant. Tu lui as dit comme quoi le gars, il venait des quatre coins du monde. Il va en Elle a Australie. commencé à parler, à screamer, tu fais pas ça avec moi frère. Eh ouais. Ça c'est de 1. ومقود عرفتي في راسك j'ai fait la connerie. J'avais parlé il y a longtemps frère. Ouais, J'avais ouais, je juste crois. vu son profil. فهمتي بنت لي كضرب شي حطيطاج. À l'époque, j'étais en mode ah ouais, c'est bien c'est bien pour Ouais, l'image et tout. Là, mais honnêtement, Nishan, ouais, je vois, je vois. je fais Et quoi? Je lui envoie un message. Je me rappelle, elle a répondu et tout. Et je vais voir les stories. Ah, j'ai juste vu comment elle parlait, frère. J'ai laissé tomber. Juste, je t'ai dit. frère, كيفاش كتهضر, c'est bon, frère. Ouais, frère. Non, moi je lui dis, frère. Je lui dis, on n'a même pas parlé de ce truc. C'est une histoire qui. Tu m'entends ou pas? Allô? Ouais, t'as dit quoi? Allô? Tu m'entends? Je t'ai dit, Tarzan, Ouais. c'est un gars. Il vit dans les quatre coins du monde. Il fait des tournées Australie. Voilà, frère. Bah ouais, tu sais, il est tout par là. S'il a des followers du Pakistan, là, ça doit étonner personne. بنادم مريض بنادم مريض والله بنادم frère. نقول لك اخويا ولو بيغ سي كيستور هذا دانا عبساف عبساف Bouranem, on a des champions. On a des champions dans le live. Ouais, je sais bien ou quoi? Tu disais? سمعتيني Ouais. جي l'histoire هذا دانا باش تعرف بنادم مريض ou frérot il y a des gens ils font pas la différence entre la vie fictive et la vie réelle. Attends, C'est Toto, important. Prince, c'est un gay. Mais je m'en bats les couilles qu'ils soient gays, Mais frère. on s'en bat les couilles C'est frère. pas ça qui me dérange. Ouais. Ça me dérange pas qu'ils soient gays, frère. Fais-moi, chouïa. Ça me dérange pas qu'ils soient gays. C'est pas ça qui me dérange. C'est pas le fait qu'ils soient gays qui me dérange. C'est le fait qu'ils traînent à Alpha Place qui me dérange. Alpha Place, c'est un coin pour acheter des trucs, pas pour y traîner, putain. Voilà. Que du buzz, hein. Que du bad buzz. Voilà, pas de besoin à la con, frère. J'en ai pas besoin, moi. Ou le pire, c'est quoi? C'est que je suis persuadé que l'autre, quand elle est montée dans son live, c'était même pas pour parler de toi. C'est que lui, il s'est fait un coup pour faire du bad buzz, pour monter ses abonnés, etc. On dirait que son coup, il a marché. Bah, frère, on s'en fout. De toute façon, gros, même Bad Dunes, il a eu son bad buzz à l'époque. Bah Déjà, ouais. si elle a voulu surfer et tout, Bah voilà. oui, bah oui, bah oui, bah oui. ما دارش والو صاحبي ما attends انا عيط انس يلا حيد عشيري اشتريس. انس الطافي واش غوستي Eh gros, moi je fais des millions de streams, je fais des millions de vues, je fais le tour du monde sans faire le tapin. J'ai pas besoin de me faire baiser pour aller en Thaïlande ou un truc. Juste pour info. J'ai pas besoin de me faire baiser pour aller en France, j'ai pas besoin de me faire baiser pour aller en Tunisie, j'ai pas besoin de me faire baiser pour aller en Algérie, j'ai pas besoin de me faire baiser pour aller nulle part ailleurs. كنمشي برزقي معزز مكرم. C'est bon frère. Bah oui, il avait même pas parlé de lui au début. Toto le guerrier au micro. Tout le temps. Abdelwan, il dort. Ouais, bah ça reste à Abbas. Voilà. Abdelwan il dort. On s'en fout.
On s'en fout. Oui. Grande Toto. Monsieur Bouranem. Ah, je vais venir à Bali, mon ref. Après tout ça. نشوف شكون اللي غيطلع. اوه كامارات. j'espère que ça va. واشر مباركة سعيد باي معنا في اللايف. سعيد باي معنا في اللايف. ça fait plaisir, ça fait plaisir. واشر مباركة اخويا. عيد مبارك. والله on est bien dans ce live. Eh frère, tu me demandes de m'insulter, de parler de je sais pas qui, frère. Vous êtes sérieux? Il y a Saïd Bey dans mon live, il y a Youssef Bouranem dans mon live. Parler de vice-président, je sais pas de qui vous parlez là. Vous sortez des blagues chelous en plus. Des gens qui veulent me faire monter dans le live, des gens qui veulent surfer et tout. On va mettre un contrat sur la Kahba qui parle trop, t'inquiète. Je vais parler en rebeu pour qu'ils me comprennent. قسما بالله الدراري شي واحد القضيه شي بنادم نبغي ندير فيه عقلي والله ما يخرج من دارهم وقسما برب الكعبه ما يخرج من دارهم sur la tête de ma mère il sort pas frère il sort pas n'importe quel enculé qui fait le Mario انا ندير فيه عقلي il sort pas فدوى طالب dans la maison. On a que des stars dans le live. Wallah, ça fait plaisir, ça fait plaisir. Ça fait plaisir. Ça va vite être réglé. Eh frère, Wallah, il mérite pas. Wallah, une gifle, tu la tues, frère. Une claque comme ça, elle est dead. C'est pas commun ou un truc, elle est dead, man. On va faire monter quelqu'un dans le live. Faire monter qui? Il y a de la meuf ce soir ou pas? Vas-y, on voit ce qu'il y a. Rase-toi la tête, rase-toi la chatte déjà. Allô? Salut, ça va? Ça va et toi? Ça va, alhamdoulilah. On dit quoi? Bah rien, écoute, on regardait ton live, enfin un prince qui t'insultait sur son live et tout. Ouais, c'est pas grave, c'est pas si grave. Hein. Bah ouais, écoute, mais juste pour te dire que vraiment, genre, t'as bien fait de pas donner ton time, parce que voilà, genre, on t'aime pour ce que t'es et tout. Écoute, je veux juste corriger un petit truc. Tu t'appelles comment déjà? 15 ans. Kenza, d'accord, enchanté. Ouais. Kenza, je vais juste expliquer un petit truc vite fait. Parce que les gens, je pense que les gens, ils m'ont mal compris ou un truc, parce que je suis pas monté avec lui. Déjà, je suis pas homophobe, ça c'est ce qu'il faut savoir. Ouais. Tu vois? J'ai un ami très proche, qui est trans, tu vois, donc je m'en bats les couilles. Tu vois, je m'en bats les couilles, mais alors à un point, tu peux pas imaginer. C'est pas ça qui me dérange. Le mec, c'est pas ma cam, c'est tout. C'est pas moi. Ouais, genre, c'est pas le même délire, quoi. C'est pas le même délire, c'est pas le même niveau, c'est pas le même. Tu vois, je respecte, je le connais pas, tu vois, mais. Je sais pas, c'est pas ma sauce, t'as vu? Encore moins Ouais, l'autre. c'est ce que tu veux dire. Ouais, je vois. Bah écoute, franchement, t'as bien fait. Genre, de toute façon, des gens comme ça, genre, je peux pas faire attention. Écoute, là, on est en mode. Là, on fait notre promo. On a une room tape qui va sortir. On a 10 sons qui vont sortir. On est bien là. Bah ouais, j'imagine. Ramadan, c'est bon, c'est fini. Dans 4 jours, il y a l'alcool. On est bien là. Dans 4 jours. Ouais, 4-5 jours maximum, il y a l'alcool. Mais voilà, on est bien. Bah ouais, mec. Bah franchement, c'est cool. Hein, et continue vraiment ce que tu fais là. On adore. Si c'est la mission ensemble. Ouais, T'inquiète, on est ensemble. Si c'est la Bah c'est vraiment cool, mec. Je te laisse faire ton live. C'était cool. Vas-y, on est en blessant. Merci Salut. beaucoup. Salut, Kenza. Salut. Ah, ça fait plaisir. Appelez ça comme un chef. نديرو مع الناس هكا. Putain, il y a un reverb de ouf. Hein. Quel reverb مقاوت. Il y a un reverb مقاوت في البيت. On fait nos vies, ma gueule, mets-nous du son. On va faire un petit teasing. واش اخويا اكي داير سيدي ولد دربنا فين ولد دربنا
هاني بخيرين. كنلاقي نتلاقي شويه واه هانيه الو شيكيلاكي اخويا حرموش لحظة برو. مره اخرى شيريت شيكيلاكي سالاكي اه oh here comes the Juzan. We got the Juzan. صباح Salut, الخير. c'est le match. Dras ديال لو ماتا. Ah bah oui, qu'est-ce que tu crois? Comment vas-tu? Alhamdoulilah. C'est comment? عيد مبارك. Ah ben merci, on est en train de fumer. Moi Après je le vais week-end. aller manger. Ah bah oui, après le C'est week-end. là, il y a personne. Il y a le souk. Ah bah oui, c'est confiné. Bah oui, il y a des gens en masse. في غادي دابا نتاعك؟ انا اخويا انا فايق يلاه دابا فقت من النعاس اخويا وغادي نخدم على راسي غادي نمشي للبيرو نحلو نهار الحد. اي كيفاش نتايا شتك ما نعس؟ خويا ça dort pas. بان خويا لي بان لي شي لعبات. واش داكشي واجد ولا ما واجدش؟ داكشي راه واجد. خويا داكشي بغينا واجد. نسولك انت واش واجد عندك داكشي؟ انا داكشي عندي واجد عشيره. راك تما. انا اخويا راه حنا هنايا وانت فين كاين؟ خويا صافي نديسي نديرو له شو كليب ولا ما نديروش؟ تي صافي شنو نقول لك؟ عاودي خديت له الكليب كاع. والله لا جحنا هاد الايام والله لا قسما والله الا بالله. غادي يطلقوا الحدود تلقاني هنايا. عرفتي شو حاج ديك الايامات ديال غدا نلوحو كليب. عادي دابا صافي يا با مويان دابا سالينا او ريفوار نحل شي اجونس في بنجي ياك في بنجديه اخويا تماك حدا درب حداك مار السلطان حداك الاقصوص كلشي حداك بزناس حداك كلشي حداك. السيتيام ايطاج تلقاني حال تماك شي اجونس. المعالجه ناضيه في بنجديه يا بيان ابو فا يا ابو فا. bah oui du poulet. اخويا شوف tu crois. ça vient d'ici de la cité hein اخويا. قال لك هاك انا ابيوز قال لك عندك يخرج لك ماستر ديال فاليدي والله ودي يعني اخرج به بوش عادي اخويا بوش طلع مريق الاصطاد. الله فيها الروابه. كيفاش؟ قلت لك هاد لاسيتي هادي فيها الروابه كيتمسكوا الطوطو عشير. قول لهم اخويا قول لهم راه ما عارفين سطاريهم. كاين واحد الكارتي هنايا الصاد تجي هنا والله الا شوف بالرجوله تنقولها ماشي حيت دابا لايف ولا شي حاجه ولا الصاد كتجي هنا وكتلقاهم كيتمسكوا في طوطو الكراندي طوطو تيقول لك بحال هكا تيقول لك نو الكراندي طوطو تكون bah oui. frérot والله الكراندي طوطو والله سي البلاد صح t'as vu. والله طاي كراندي طوطو سي صح. t'as vu c'est le rap تاع chez nous t'as vu تاع البلاد. bah oui représente. Il représente en francs en plus hein. Il donne 9 bah francs le gars. تخبرك واحد القضيه الصاد كل واحد القضيه شوف الروابط ديال فرنسا يطلعوا ما يوصلوش للستيلات ديال المغرب عشان كيفاش؟ ما يوصلوش اخويا للمغرب. فاش في الروابط شي شويه اخويا في الراب ولا فاش؟ في الدومين ديال لوربان اصلا. لا لوربان عندناش غير لي مويان عشيري هما مقودين علينا في السطيح. ما عندناش شوف تيقول لك في المغرب الروابط تيعيشوا فلوس مراكن على فرنسا. كيفاش روابط شنو؟ تيقول لك رابور مغربي كيحس به مركن اكثر من رابور فرنساوي. فهمتي كتقول لي رابور كيتدهشر شويه فهمتي واش هو كيتدهشر شويه فاش كتقول لي رابور فرنسي فهمتي رابور ماروكان. اول حاجه كيقول لك لي فلو صاحبي فلو مالافلو. المهم ماشي مشكل طوطو تما لي في راسك تهلا مي خويا الكراج ديالي. واش انت غادي للدار؟ الكراج نبدا الخدمه ما كاين لا عيد لا والو اوني كونفوني. واش دابا غادي للدار؟ غادي للدار عندك؟ نعس بكري ودابا غادي للدار. والله ما سمعتك. قلت لك غادي للدار دابا.
وصافي غتوريني بعدا شنو فين وصلتي في داك الشيء. ايوا ما تقولش لهم ما تقولش لهم ما نقولش لهم انا راه بغيت نلوحها كاع. اسكت ما تقول لهم والو لا مي حشومه اسكت ما تقول لهم والو. ايوا المهم شوف خليك Salut, salut. On تعال se ليا voit. فاخر Qu'est-ce que tu vois? Bah oui, salut. Designer. Oh. Oi, oi, oi. Bararam, baram, baram. السلام عليكم. سعيد العز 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 دير كاميرا صافا. صافا كي كلشي داير مزيان. انت؟ بخير الحمد لله. صافا والله الا بخير حبيبي الشاكرين هاد الساعه. دابا انت فين مكونفيني فين مشدود؟ شوف في وسط ماكريتش البومبات. سي بو شكون اللي مصاوب داكشي؟ عندك جوج جوايه هادو اها مصيبهم هاد السيد. كاماراد كاماراد شوف غنبغي الراي ديالك غنبغي الراي ديالك. شوف واحد الحاجه، هاد الطابلو هذا وهذا انا اللي مصاوبهم. ايتو وي ها هي نشوف خاصنا نديرو شي كولاب. ها هي السيناتور ديالي باي. والله الا صافي وهاد فريزي. راه ما تعرفوش الناس هاد لو كوتي فيا لحقاش ما تنهضرش عليه بزاف ديال لا بانتور. جو لا في بوغ موا في الدار، عندي لي طابلو معلقهم دياولي، تندير لي ريبرودكسيون مي ا ما فاسون، بارفوا تندير دي كرياسيون دياولي. والله الا صافي فريزي. الله يحفظك. انا الصراحه شو بلوس لا كولتور اندر جراوند طاير غرافيتي شويه. ماشي بلوس دون غرافيتي. يلا غرقت فيه شويه مع ما جيدنيش. وي الجرافيتي واعره. انا باقي ما تنميتريزيهاش كاماراد، ما نزعمش عليها، فهمتي؟ انا الكونترير ديال البانسو، فهمتي؟ البانسو ما كنقدرش عليه. انا الجرافيتي تتخلعني حتى انا تنخاف لا نقودها على شي حيط في شي قنت. فهمت. تنقول لي طابلو، فهمتي؟ غندير لا خربقه. والله الا شوف والله الا شوف بلي جيت كازا شوف مازال الحيوطه خاويين بصح نجي نزعم على شي حيط. والله الا جي شوف نترينيو مزيان وحق الله. والله والله الا شوف ما هاد الحيط راه كان تمشي اغلبيه اللي فيه اغلبيه فيه كشباش غير باش كشباش شويه. نجي نكتب لك تما شي سيناتور باي ونخليها عندك. والله الا صافي بليزير. صافي كي داير انت بعدا بخير وفورم؟ كاينه شي حاجه خارجه عما قريب؟ عندي واحد الميكس تيب 10 ديال لي تيتر وي فان جوان ان شاء الله. بالخوار بخير. 10 ديال لي تيتر كيخرجوا في دقه واحده. في دقه واحده. ميني البوم حيت ما قدرتش نخرج الالبوم ديالي حيت الكونفينمون وكذا جاتني صعيبه. بخوميغ البوم شويه صعيبه ما يمكنش تخليوه شي بوبليك بلاش. راك عارف انت وي راك الدومين فهمتي. ما يمكنش تخلي بوبليك بلاش. قلت اللهم جالس في الدار كنسجل باش فهمتي بروجي هكا ديال الدار نيت فيه كيف الارتيست. ما بغيتش نحرق السميه دابا بزاف انت تخرج لايف اوفيسيال. شوف في التليفون عندك دابا نصيفط لك واحد لو ليان. يلاه حتينا في الكونفينمون خدمت على واحد ان كونسيبت ديال واحد ليميسيون في اليوتيوب. يلا انا يوتيوب ما عمرني ما دخلت له، فهمتي؟ درتها كنت عندي شحال هذه ومخليه ديال ما مليوحه. درت واحد الكونسيبسيون ديال سميتها اخر حاجه سي 5 كيسيون دي زامي ديالي. تنختار لي زامي ديالي اللي عزاز عليا لي زارتيست وهذا صحابي. لا عجبك الكونسيبت غنصيفط لك واحد الاوديو تسجل لي تجاوبني على 5 اسئله. افيك تري غون بليزير حتى تشوف الكونسيبت ويعجبك. انا دابا ندخل كاع نشوف. انا غير نسالي اللايف ندخل نشوف ديريكتور. نقدر ندير شي كونسيبت يكون مقود وما يعجبكش تقول لي ما عجبنيش. لا عمرها الدنيا هانيه. لا شوف لا قال شي حاجه نقولها لك ديجا. انا راه عرفتي شنو ما كاين ما عزيز عليا اكثر من الصراحه. تقدر يكون داك الشيء، فهمتي؟
اشوف نيشان والله حتى نيشان والله حتى نيشان راه كنعيا ما نقولها لهم حيدوا ديك فهمتي راه الا بان لك باللي خصك ضروري توظف واحد لو تيرم باش توصل ديال الميساج حيد ديك المحكمه وقولها. دابا البروبليم عندنا الناس ما تيقبلوش الصراحه، يا اما تياخذوها منك يا اما قله الادب ولا عياقه، فهمتي لي دو. ولا تيخطوها في واحد البارتيه الثالثه اللي شويه صعيبه كيقولوا هذا خطر هذا نزق هذا خطر. ولا هذه هي اللي كتعصبني كاع. وعرفتي شنو، ولا خداوها منك هذه تي ايكارتيوك في بزاف ديال الحوايج. اللي لا راه شوف عرفتي نبدا نقول زعما شحال من حاجه تاكارتاش منها على قبل الصراحه راه بزاف زعما لو فيت راه كنت درتها بحال هذا راسي عندها ان بري فهمتي. وي بيان سور، وخص الواحد ياسوميها ويكون تيتحمل المسؤوليه، تياسومي شنو اللي تيدير. راسك طلعوها عليا انا وياك في هاد الايامات، شتيها؟ طلعوها عليا انا وياك. شوف الدنيا انا تيخريني بالضحك داك الشيء، فهمتي؟ والله راه دابا المشكله كيصحابهم حنا غنشوفوها غنتعاو حنا مالنا راه هما اللي كيفوجوا علينا فاش كنشوفوا داكشي بقاو نضحكوا ديال وي والله عيطوا لي الناس وقالوا لي عرفتي شنو، راه توتو بوستا واحد لا فوتو راه تيقولوا راه انت. قلت لهم دخلت شفت، قلت لهم الباش راه شفت انا ديك التصويره جاتني عادي الخوار، والناس اللي بغى يقول شي هضره يقولها، واللي بغى يهضر دابا بيناتنا لا يحط التصويره ديالي باقي صغير وشوف شنو ناض عليها. تخيل معايا كنوحد فيديو فيهم دي بروجي دي فيديو كنشطح فيهم ولا شي حاجه وصل كومونتير تصويره اللي حفانه عليا انا باقي صغير ضربت لي 4000 كومونتير باش تعرف يلا بس راه مصيبه والله لا مصيبه. تا بيك تلقى عليه بصح مشت دابا عندي واحد ديسك سميتو حلمة عاضر فهمتي غير داطو فهمتي كل عام كنخرج واحد جا ديك التصويره وكتب فيها ترمس عاضر. هو كان ديجا قالها لي شحال هادي، هو بيناتنا كان قالها لي قال لي دابا انت اللي بغيت راسك شي واحد ساهل ليه علاش هو يقول لي هذيك اللعيبه وانا نبدا نضحك كتب لي في كومونتير لقيتي انت درتيها. لا قول شوف، لا توفيق العز، توفيق بالخوار عزيز عليا انا توفيق. انا الصراحه عزيز عليا توفيق والله. توفيق ظريف إلي انا شي ملي كتعاشروا عاد تفهم راه سي سا الناس. انا في الاول فهمتي اون سبوز دي كيسيون فهمتي تو بوز دي كيسيون اي واحد سبونس انت باغ اكزومبل فاش يلاه بديتي سبونس على ليبوك مثلا اللي كان محمد ماجد ولا الممثلين القدام فهمتي الله يرحمه الله يرحمه من اعز ممثلين كانوا عندي فهمتي كتجيك داك لا كيسيون ديال علاش هو بوغوا سي لي فافوري علاش كومون سا سباس علاش شنو دار ولا فهمتي. فاش تلاقيتو فاش جلست معاه وهضرنا على الخدمه فهمت علاش هو اللي كان في الاول وهو اللي كان فهمتي. سي نورمال اصاحبي سي نورمال. سما ايدي زعما باش شفتش فاش عرفت الانسان زعما كيف يخدم وكذا فهمتيني سما دوني واحد لو بوست انا الصراحه سي موتيفاسيون سكال. في هذا الكونفينمون الانسبيراسيون ديالك شنو هي الدار؟ الانسبيراسيون دابا الدار ولي سوفينير القدام. في الاول بدات عليا اون فات فاش بدا الكونفينمون انا جيت موتيفي اون مود الكونفينمون شتي اون مود ما كاين والو صافي الله طن كنسجل فيها باش تبدا دما الكونفينمون كيبدا دما انت مريح في الدار دما افكار كيضربوا لك في الدماغ وغادي وكنرجع بحال كنهبط شويه كنداوني فهمت. دابا كاميرا تقول لي باش الناس يعرفوا شنو الالبوم ديالك الي فيناليزي ولا باقي خدام عليه؟ الي اون ميكس الي اون بيريود دو ميكس دابا كيتش ميكس مي تسجل سالا كول. وماشي غير انت بوكو دارتيست يا كاينين 6 ديال لي زارتيست 6 كول
سد لي زارتيست معايا داكشي زوين داكشي جامد. شوف فاصون مورا اللايف كاع نعيط لك نسمع كتلف شي زاك. داكشي عرفتي شنو ومورا اللايف عيط لي انا باقي فايق، عيط لي باش نسمعك واحد اللعيبه. هذيك اللي قلتي لي ديال الزجل اييه راه كنت هضرت معاك انا وياها فاش كنا هضرنا في معاك. لا سواري ديال لا سواري ديال فيستيفال دو تي في فيلم. ديال نو ماشي في الفيستيفال دو فيلم وفي لا سواري ديال اييه داك جوج تي في. فاش كانوا حلوا راه التي في ما عرفتش وصل داك البروجي ديالهم. والله ما عرفتش. كان جاني ميساج ديك المره وما جاوبتش الصراحه. كنت مخربق مع الوريده. كان كونتاكتاني واحد فيهم وما جاوبتوش. مي جو بونس سون ولكن هما جاهم داكشي مهرس فهمتي. جاهم ميم با 3 موا ابخي كورونا فهمتي. وي كورونا فهمت زعما اللي كانوا عنده دي بروجي في الوقيته ديال كورونا مشى. انا كانت عندي تورني اوروبيين قانونات ليا ما بغيتش نقول هادشي بزاف لعيبه مي فيها خير كمان فيها خير. عرفتي شنو شوف كون نقول لك انا شنو كان عندي لي بروجي اللي مشاو ليا. لا زعما مصيبه. فهمتك. عندي واحد صاحبي ان بروديكتور رياليزاتور بلج اولياس باكو توتالور هضر معايا. كان عندي واحد لو فيلم مع لو روتور ديال جون كلود فان دام مع نتفليكس. واو كانت عندي اون بارتيسيباسيون معاهم في سميتو غيتصور ما بين باريس وكييف واوكرانيا. يا سلام وهو يتوقف كلشي. الله هانيه ماشي مشكل باقي الكونتاكت معاهم وباقي حتى هما داك الشيء باقي كلشي جاي. باقي كلشي انت بحالك ساعدني في فمك في قلبك انت ما كتخبي ما والو. عزيزي اللعيبه والله انا ما عندي من والله اذا شوف ريس الله يحفظك كاميرات. يلا سير كمل وصافي ديالك والله الثاني ما وعيط ضروري. لي. يلا سير يلا الله يعاونك. الله يحفظك تحياتي للناس ديالك. يلا شوف يلا باي ميرسي بوكو ديك باسيك. الله يحفظك. باي. العزة كاميرات العزة. الله يعاونك. والله انا صافي بليزير سعيد باش هادشي حاجه. شوف راه بنادم تختار شي عادي فهمتي. انا راه كتجيني بيزار الصا عرسيس فهمتي مكلمها. شوف نقول واحد البلان. عرفتي امتى عرفت شو مقود مالو الطريقه اللي كابول دوز. اسمعني نقول لك على دوز واحد الميساج. راه بنادم جا عادي وكندوز ميساج مقاود ديال باي سعيد باي ديك عرفتي. دابا بنادم فهمتي باي فهمتي البلان. لا ولكن فهمتي سعيد باي الصدر. انا اول بلان كنت فريمون اكروشيت ليه. كان واحد اش كيقولوا ليه واحد فيلم قصير الصاد كيكون واش مكار وكذا واللعيبات مع 10 مع واحد خونا. المهم زهروا مكوز اونغرو زهروا مكوز فاش شعره بنادم ما عارفش بلي خصك باقل باش دير ديك اللعيبه. راه ما فهمتش والله. بنادم شنو حكا فلوس كذا. الله ينعس الزبل بوا فلوس. الله ما نكذب عليك. انا والله انا نبغي ديك الزعامه باش نقدر ندير بلان بحال هذاك. ماشي كاع ضروري حيت الا كانت عندك الزعامه باش دير ديك البلان اللعيبات اخرين يجوك ساهلين. واش بنادم تفكروا راه يفوت عليه بنادم الاخر. قرب هلا ما صاحبي. المهم الفاميلا بركه عندنا في هذا اللايف ياك. اوه لا باقي معنا. شوف معنا الابطال دابا كوز دروات نحس ما كاينش الضحك. ريح شوف معنا الابطال نيشان. اصبح الخير. نشوف نقول لك صباح الخير نتايا. ايوا بلغ لك السلامة صاحبي. سلمتك بلغ لك السلام من هنا من تايلاند. كبر لك السلام. الله يحفظك اخويا يوسف. سافاكم صافا اليز اي الله يحفظك. مي سي العيد شي فو با انكور.
كاين اليوم العيد جباتو تنتوما بحالنا راك